زیکیں روچ ءَ منی سرا غیر قانودی بیتا، جند منی جنینے، من جنوزامی آں، من گوادر ءِ نندوکیں مردم آں۔ 28 سالیں، 30 سالیں من زمین ءِ سرا نندوک بیتگاں، منی لوگ کڈک بیتگاں، منا گنجائش بندگ نہ بیتا، چک منی نابالغ بیتگاں۔ ما انی یک وتی واسطہ، یک کمرہ ای وتی سارا ءِ واسطہ بستا۔ زی اتکا نیوٹاؤن GD پولیس منی سرا حملہ ءَ کتا، جنینی پولیس ءَ منا داشتا، منا جتا، منی گد درتگاں، نیوٹاؤن ءِ دودایا و زاہدہ اشاں منا زاہ بد کتا۔ ما دو جنین بیتگیں، ہمے لوگ توکا بیتگیں، منا گرینتگے، پس پیما ڈنا دور داتگے۔ و منی لوگا 10 سہر مان بیتا و 50,000 کلدار، سئے موبائل، یک موبائل منی چک دستا چانپتگے برتگے، دو موبائل ہمے لوگا ایر بیتا۔ لوگ منی ٹک ٹر کتا۔ نی بایدیں منی آواز ہرچنت دیرا روتیں، بروتیں۔ و منا کس امداد کمک دیوک مردم کس منی دیما نیاتکا و منی لوگ چارگا اوں کس نیاتکا۔ انگت تلک منی کرا کس نیاتکا و منی واسطہ کسا گپ چست نہ کتا۔ ما یک جنوزامی بیتگاں و منا 30 سالا گیش ما ادا بیتگاں۔ اے کڈکے بستا، کڈک انی منی کڈک کرتکا، منا ہمے لوگ بیتا، من گدے دوتکا، ادا کتا، اودا کتا، ہمے لوگ اٹل داتا، منی لوگے پروشتا۔ و منی سہرے برتگاں، منی زرے برتگاں۔ نی نزاناں تئی پولیس ءَ برتاں، چہ اشاں، چمشاں چہ رد نیاں کہ منی لوگ ءَ ایر بیتگاں، لوگ ءَ چہ رند منی لوگ ءَ پروشتاں، من دست جتگاں، منی سہرے اوں برتگاں، منی زرے اوں برتگاں۔ یکے دودا بیتا، یکے زاہد بیتا، یکے نام کریم ایں، یکے نام سمیر ایں، یکے نام ساجد ایں۔ اے درو گون بیتگاں، اشانی ناماں من زاناں، دگہ پولیس بے اندازہ بیتا، بلے آیاں من زانت نہ کناں، آیانی ناماں من زانگا نیاں۔ او من نیاباد نندوکاں، شمس سمائل واڑہ، منی شناس کارڈ چیز منی درو ہمیدا گوادریگا، من ہمے چک ہمیدا پیدا کتگا، منی چکاں ہمے اسکولا ونتا۔ من انیگیں مردمے نیاں، منا سک دیر ایں، بلے زی سک غیر قانودی منی سرا کتگے، دودایا منا زاہ و بد کتا، وت و زاہدا، جنینی پولیسا منا داشتا، اشاں منا جتا، منی گد مد درتگاں۔ آباد ءِ شمس اسماعیل وارڈ ءِ یک گوہارے کہ استیں، ایشی سرا زیکگیں روچا لیویز اور پولیس، GD اور نیوٹاؤن ءِ استیں افسراناں، جیسا کہ دودا نامیں یک اود ءِ کارکنے استیں، لیویز ءِ توکا ایں یا کہ تئی استیں نیوٹاؤن ءِ توکا ایں، اشاں مئے گوہاری ءِ سرا یک دردناکیں، یک استیں مئے بلوچ ءِ توکا یک بلوچیں زالبولے، مئے استیں، مئے مات ایں، ما استیں بلوچاناں گوشی کہ استیں ما فردہ ءِ توکا کنیں، ما استیں، مئے عزت آں، مئے استیں مات و گوہار، مئے استیں بلوچ قوم مئے عزت ایں۔ بلے یک بلوچے پہ استیں، پہ بلوچے مات سرا دست چست بکنت تو آیاں استیں بے عزتی ءِ اور بے حرمتی ءِ، زاہ اور بد اور استیں دست چست کنگ۔ دودا استیں تو اے کجام قانونی بنائیتگ؟ ترا کجام DC ءَ اور کجام CM صاحب ءَ اجازت داتگ کہ یک استیں بلوچ ماتی ءَ تو استیں گرکان بکنے اور آئی لوگ توکا بپترے، آئی عزت ءَ پامال بکنے، آئی گشانہ استیں ڈنا بکنے؟ اے کجام تو استیں قانون بنائیتگ کہ استیں تو بیائے گوادر ءِ توکا ما استیں مولانا ہدایت الرحمان صاحب MP ءِ تو، ما استیں تئی کرا ہم اتکگیں، ما استیں درستیں تئی استیں DC صاحب ءِ کرا ما استیں زکی شتگیں اے مسئلہ ءِ بابت ءَ۔ DC صاحب استیں مئے ہچ گپا گوش نہ دارگیں اور مولانا صاحب ہم ہچ کار کت نہ کنگیں۔ نی ما استیں پریس کانفرنس ایر کتگ کہ استیں مئے مات ءِ، مئے گوہاریں، ایشی ءَ استیں گیشا چی گیش استیں، ایشی ءِ مدد و کمک بہ بی اور استیں ایشی ءِ عزت ءِ جست بہ بیت۔ مستریں چیز ایشی کہ آئی لوگ توکا پترتگاں، پدا ہم 10 سور استیں اور 50,000 کلدار، سئے موبائل ءَ گوں تو استیں برتا۔ آیا تو استیں وتی ڈیوٹی نبائینگ ءَ اتکگے یا کہ استیں تو استیں دزی کنگ ءَ اتکگے؟ ایشی ءَ ما استیں دز گوشت کنیں کہ استیں لوگ ءِ توک ءِ چیز تو استیں دور داتگ و چیز استیں برتگاں۔ اے کجام قانون تو بنائینتگ دودا صاحب؟ اور استیں GD ءِ ما استیں آفیسران گوں استیں ما اے مطالبہ کنیں کہ استیں تو اے وڑیں کار کنگا ئے کہ استیں لوگ پروشگ وتی جاگہ ءَ، لوگ استیں پروشتا ریول کتا، آئی ءَ چی باوجود استیں دزی ہم کتا۔ ما DC ءَ گوں مطالبہ کناں، ما استیں CM صاحب ءَ گوں مطالبہ کناں، ما MPA گوادر ءَ گوں مطالبہ کناں، ما استیں وزیر اعظم ءَ گوں مطالبہ کناں کہ استیں مئے استیں گوادر ءِ اور استیں مئے مات ءِ، مئے استیں گوار ءِ، ایشی ءِ واسطہ استیں گیشا چی گیش استیں گپ بہ بیت اور گیشا چی گیش ایشی استیں گپ برزا بروتیں، ما استیں ایشی ہمراہیں اور ہر کس بایدیں اے مذمت ءَ بکنت۔ ہرچی کہ بلوچ گوادر تہا یا دگہ جاگہ ہرچ بلوچ استیں بایدیں سجیں وتی مذمت بیان اور مذمت ءَ جاری بکننتیں، دانکہ مئے گوارا استیں ایشی ءِ پل برسنتیں۔ مہربانی۔